بسم الله الرحمن الرحيم، الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، آمين يا رب العالمين. الدرس التاسع، يعني lesson 9 start كريو يوزن يوزن عنوانوس من أخلاق الرسول صلى الله عليه وسلم. تاتمز جيس فيش تبي صلى الله عليه وسلم سنن أخلاقا برتيس كيان تاتمز عمز كلمات الجديدة تبو جيس وانشو أز تدريبات كرب شروع. التدريب الأول، أجب عن الأسئلة الآتية. يمش سيدي طهي لكن حسب ما مولي مش تو شابتر مز كارك أمي لست مز كارك تو يمش أكوردينج تو لس تو تو يكي بارام سان إن شاء الله يكاد تاغر كان هيك بپت سوزت تا الله تعالى كرب كرم سو اكزرسايز كرت ي شو توي بت اي ليف ات اب تو يو. التدريب الثاني، اكزرسايز نمبر 2، هاتي أسئلة للإجابات الآتية. يشون قلت اسكا ريفرس يا تشو جواب ديت بيت اتشو سوال برسي يكارا ويس. جلال الدين صاحب ونكوش، كانت حياة الرسول صلى الله عليه وسلم درسا كاملا في الصدق والأمانة. جناب کیا چکارون؟ سوال هاتي أسئلة شو رأي پتکين؟ Bring questions for the answer, for the following answers. Bring the questions, please. شو جواب؟ أشو تيسا أشو question مناو؟ إيشو جواب؟ أسوأ زمان كانت حياة الرسول صلى الله عليه وسلم درسا كاملا في الصدق والأمانة. وأنا سامجبتو إيه جواب كاش؟ كاتش النبي صلى الله عليه وسلم حياة مباركة أس أك مكمل درس. ماذا درسون كامل؟ ماذا درسون درسون في الحياة الرسول صلى الله عليه وسلم؟ كيف كانت حياة الرسول صلى الله عليه وسلم؟ يعني نبيكي حياة مباركة كاسيتي. كيف كانت؟ كيف كاسي كاسي؟ كيف كانت حياة الرسول صلى الله عليه وسلم؟ كيف كانت؟ سامجاوك يا؟ أنا سامجاوك. عايزة تشالله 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 شو أمسي شو تورا براكتس باقي شو نات شو غابرام شو مسلقا إن شاء الله. چلو حسين صاحب تسوي كريم تراي. أهم صفة عرفها أصحابه هي التواضع. ساري خود زيادة أهم صفة يزان كيف تسوي سنة أصحابه سمجت مستش هي التواضع. شو شو تواضع؟ آت بنيتو جو سوال بني شو جواب؟ حسين صاحب اچھا چلو نصیر صاحب بنائے سوالات. ما صفت عرفها اصحاب فی التواضع. ما تو پرو کریکٹ مگر اخرس گئی تھوڑا. ما اهم صفت عرفها اصحاب بس. جزاک اللہ بالکل اهم. اهم صفت عرفها اصحاب وہ کون سی اہم ترین صفت ہے جو کیا پیارے نبی کے اصحاب نے ان سے جانی تھی؟ اہم صفت عرفہ اصحاب ہے تواضع. جزاک اللہ تھوڑا گوا تو ضرورت نہ باقی ٹھیک شکر خدا اس کو. چلو تھینک یو نصیر صاحب. وہ نبی اللہ داؤد علیہ الصلوۃ والسلام اد بنے تو سوال من عمل من كان من كان من كان عمل من داود عليه الصلاة والسلام من كان يأكل من كان يأكل بعمل يدي. جزاك الله. من كان يأكل بعمل يدي وہ کون تھے جو اپنے ہاتھ کی کمائی سے کھاتے تھے، یعنی اپنے ہاتھ کی ہاتھ سے کما کر کھاتے تھے. من کان یاکل بعمل یده هو نبی اللہ داؤد علیہ الصلوۃ والسلام. جزاک اللہ. اچھا وہ تو من چھ نسل سے بس پات شاب صاحب کانت معهم شات. ماذا کانت معهم؟ ہاں
مادا کانت مام. چلو ٹھیک چھُ، ٹھیک حظ ٹھیک حظ چھُ، مادا کانت مام مازا کانت ماہم. تہِ چھُ کیازِ اتھ اگر پوٗرٕ اِلیبوریٹ کرو أسۍ ہٮ۪کو دٔپِتھ اِنما خرجا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وبعض اصحابی الی السفر مادا کانت ماہم. چلو بہرحال یہِ چھُ میٖنِنٛگ کران أسۍ پوٗرٕ یہِ حظ یہِ کیاہ چھُ دِوان شیخ عبداللہ صٲب کانت مُربیتُہُ صلی اللہ علیہ وسلم من حبشہ. من كانت كباش مربيته ناز شنو وري لكت سواسا اس مربي تيتس نبي سنس حبشا پٹھ اسو كون شنو ناو تم سو تم سو هي سوال اسو ناو اچھا اچھا سوري ٹھیک ٹھیک اس كانت تون من كانت مربيته امي ايمن تۄہہِ چھُ سوال حظ وٕچھو مان کانت اُمو آیبن، اُمو آیمن کۄس ٲس؟ کانت مُربیتو اسلام من الحبش. ٹھیٖک چھُ آو نہ سوال جواب من کانت اُمو آیمن رضی اللہ تعالیٰ. اچھا اچھا من کان اُمی آیمن کانن کانت کانت من کانت اُمو آیمن آیمن اُمو اُمو اُمی نہٕ کیٚنٛہہ اُمو آیمن مگر یہِ چھُ ہٲیِتھ حظ. اچھا اچھا تَوے گوٚو اُمہِ یہِ چھُ ییٚتٮ۪تھ فایل فایلَس پٮ۪ٹھ یہِ پیش یہِ مرفوٗع اُمو آیمن. ٹھیٖک چھُ من کان اُمو آیمن من کان اُمو آیمن آیمن کان مُربیتُہُ اسلام من الحبشی حبشیت آ کانت مُربیتُہُ من الحبشہ حبشہ. جزاک اللہ ٹھیٖک حظ گوٚو کلیر. چلو جزاک اللہ. یہِ حظ قادر صٲب پَر حظ یہِ حظ اسمه انس رضی اللہ تعالیٰ عنہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جواب أکِس فونَس تہِ اہن حظ مےٚ وٕچھ ژیٖرۍ حظ مےٚ وٕچھ ژیٖرۍ. کینٛہہ چھُنہٕ پَرواے کینٛہہ چھُنہٕ پَرواے سہلٕے. ما اسمُ خادمِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جزاک اللہ. اَتھ چھُنہٕ ما اسمُ پَران کینٛہہ، اَتھ چھُ کَنیکٹ پَران کیازِ کہِ اسمُک الف چھُ حمزتُ وصل سُہ گژھِ ڈراپ. اہن حظ مسمُ خادمِ نبی صلی اللہ علیہ وسلم. مس مسمُ آ جزاک اللہ ویری گُڈ. تۄہہِ اوس شور یِوان تَو کِنۍ کوٚر مےٚ جلدی تۄہہِ. اچھا نمبر سَتھ کیازِ جلال الدیٖن صٲب الجزار هو الذي يذبح الشاة ويسلخها. جزار گوٚو پُج، پُجی چھُ سُہ یُس زَن ژھاوجہِ ذبح چھُ کران بیٚیہِ تَتھ بستہٕ چھُ والان. جزاک اللہ. من هو الذي يذبح الشاة ويسلخها. جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ ویری گُڈ. حسین صٲب لاسٹس چھُ لأنه لا يحب أن يأكل من عمل غيره. لأنه لا يحب أن يأكل من عمل غيره. نصیٖر صٲب تُہۍ بَنٲیِو سوال اَتھ. من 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 یُحب لا یُحب لا یُحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یاکل من عمل غیری. نہ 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 لأنه گوٚو کیوں کہِ بِکاز لا یُحب وہ پسند نہیں کرتے تھے ان یاکل کہِ کھائے من عمل غیری کسی دوسرے کے کام سے. اَتھ چھُ سوال بناوُن لماذا كان يأكل من عمل يده. لماذا كان الرسول صلى الله عليه وسلم يأكل من عمل يده. يده لأنه لا يحب أن يأكل من عمل غيره. سمبل كاز كي تمسا اس معني اتسيت ات دست مبارك يعمل بيده. اه بس شيء. لماذا كان الرسول صلى الله عليه وسلم يأكل بعمل يده. لأنه لا يحب ان ياكل من عمل غيره. غيره. اه جزاك الله. چلو جی یہ التدريب الثالث والناس تعرفوا انه اسد قلم. یہ چھُ یہ کریو تُہۍ فلین بلینکس پان. یہ چھُ چپ لیسن منٛزٕے کڑو وٕچھتو. وۄنۍ آیہِ ایٚگزرسایز بیاکھ. یہِ چھِ بڑٕ
اہم ایگزرسایزی آسان بیسکلی یہ چھ کران کوتا چھ اس سمجھمت اس کتھ کن ہیکو یہ چھ ون سیکوینس دین من ترتیب دین التدریب الرابع ایگزرسایز نمبر 4 رتب کل فقرۃ مما یاتی ہر ایک یہ یہ کر فکرا بیسکلی پیراگرافس دپان یہ دپان یہ ہر کھانا پیراگراف ہر کھانا گروپ ات دیو ترتیب یعنی سکرمبلڈ تمہیں ترتیب دن گوڑ کیا گو پتہ کیا گو پتہ کیا گو تو نصیر صاحب گوڈن کرو تھی حمزہ ثم یقیمون ثلاثۃ ایام فی منن و الیہا یہوج المسلمون کل عام ويسعون بين الصفا والمروة ويقفون في عرفات مكة هي المدينة التي ولد فيها الرسول صلى الله عليه وسلم ويطوفون بالكعبة وفيها نزل الوحي عليه وردو كيرتو ستارت ويت مكة هي المدينة التي ولد فيها الرسول صلى الله عليه وسلم جزاك الله عليه الصلاة والسلام تمبت فاتغوس وفيها نزل الوحي عليه جزاك الله بات ويطوفون بالكعبة بس جزاك الله بس تاي گئی تر وان ام پت سو فردر ان شاء الله جزاك الله برابر الحمد لله شب سب پاکس فيطوفون بالكعبة ام پت کیسی ام پت یہ و شباش و یس اونا بائنل صفا و مروہ ویری گڈ تم پتہ تم پتہ یہ بالکل سہل سما امرو بھائی بائن صفا و مرما وار پتہ گو کیا چھ ونان سما یقیم و سلاستا ایام فی منا پتہ حظ نہ حظ امرو یہ نا وہ الیہا اچھا اچھا وہی اللہ یہ حج المسلم کل عام پتہ پتہ گو وہ یقفون فی عرفات ویری گڈ پتہ پتہ گو سما یقیمون ثلاثہ ایام فی منا جزاک اللہ بچو واقع ویری گڈ جزاک اللہ خیر چلو جی ویری گڈ تو وان چھو ڈاکٹر عبداللہ صاحب تو یہ کتاب شروع ہوئی وکانت فی المادی مدینہ قدیمہ وصغیرہ مثل جبل ساول و جبل ثور و جبل النور و مقام ابراہیم علیہ السلام فی مکہ اماکن کثیرہ مشہورہ الکعبۃ والصفا والمروہ وعرفہ ومزدلفہ ومنى مکہ الان مدینہ کبیرہ و حدیثہ وفیہا مناسک الحج مثل اچھا مثل یعنی آپ کو کار شروع گوانو کو سزی فی مکت اماکن کثیرۃ مشہورۃ ویری گڈ پتہ پتہ مست جبل نور ثور و جبل نور و مقام ابراہیم علیہ السلام مگر سٹارٹ کرو اس کام سے اچھا چلو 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 ٹھیک ہے ٹھیک ہے پتہ پتہ فی مکہ کم فی مکہ الان مدینہ وکانت یا گڈ تیلی یہ مکہ الان مدینہ کبیرہ و حدیثہ ٹھیک چھ پتہ وکانت پتہ کو اتھ من دو یہ فی مکہ اماکن کثیرہ مشہورہ پتہ نہ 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 دویم یہ نہ دویم مکہ الان مدینہ کبیرہ و حدیثہ دویم کیا ہے ٹاپ وکانت مل فل ماضی مدینہ قدیمۃ و صغیرۃ ٹھیک ویری گڈ دپے تو تریم حظ تریم کیا یہ ون پت گو فی مکہ اماکن کثیرۃ مشہورۃ ویری گڈ پت مثلو مثلو جبل جبل ثور و جبل نور و مقام ابراہیم علیہ السلام آ بس جزاک اللہ یتھے ون ون چھ فائنل ز تعداد قادری صاحب بیٚیہِ دِمو ماشاء اللہ تُہۍ چھِو کران سکرامبل وۄنۍ اصل پٲٹھۍ جمع پاکس قادر صٲب تامتھ کیاہ اہن حظ وفیہا مناسک الحج مثل
الكعبة والصفا والمروة وعرفة ومزدلفة ومنى. Very good, جزاك الله خير. جزاك الله خير. Very good. بڑا اصل. بڑا اصل. چلو جی. یم چھ یہ تراب تو ایکسرسائز تو ہی پٹھ. دع كل كلمة من الكلمات الآتية في جملة. ممکن چھو بدا پوتے تو ہی کیوں کہ جلدی مز کنسی نے ذہن اس مز جملہ کان دپی غلط تے اس لیے بدم تو ہی موقع آرام سان کنسٹرکٹ کرن سوچ سمجھت یا تم مز اوہب گس استعمال اکرہ گس استعمال قوی گس استعمال ضعیف گس استعمال حدیث قدیم یبشر ینذر المرض الشفاء یم گسن استعمال کلمہ تو یہ بنائی تو تھی حضرت ات سینٹنس بنائی تو یہ انشاء اللہ سہ گھس آسانی یل تھی آرام سان بنائیو گھر ات تھوڑا ذہنی ایکسرسائز تہ گھان ات تدریب السادس اکمل کما فی المثال المثال احب الصدق واکرہ الکذب آئی لو ٹروتھفلنس اینڈ آئی ڈس لائک دی لائی کذب گنا لائی یعنی سچائی کو پسند کرتا ہوں اور جھوٹ کو ناپسند کرتا ہوں پکتا ہوں اس کرو جلال الدین سن پہ چھوڑو جلال صاحب پکس لگاو سے یہ گنک اوہ بو ڈیش واکرا ہو ڈیش کین چھ لگاؤں تم من تھی کیا چھ پسند کیا چھ کیا چھ کیا چھ ناپسند احب الصلاة واكره اللعب لعب اچھا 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 احب الصلاة كتي صلاة ماي كاز كي صلاة چھنے تت فاعل کے مفعول تل کیا ہی صلاة احب الصلاة احب الصلاة واكره واكره ال لعب لعب یعنی کھیل کھیلنا کودنا جزاک اللہ ایک اصل چلو ویسے ہر ایک کھیل کود گھس ناپسند آسن کیز کہ اگر وچو کھیل کودس مزہ تیل آرچری تی کھیل کودس مز گر سواری تی کھیل کودس مز ریسنگ تی کھیل کودس مز حضرت علیہ الصلوۃ والسلام کران تم کرنا سویمنگ تہ تک یا ریس یہ باضابطہ رٹن صحیح کہ مدینہ شریف مسجد نبوی پہ کت گوس ذہنس مز تور تین کرنا اکہ لٹہ ریسنگ حضرت علیہ الصلوۃ والسلام بے بہرحال گڑ سواری کی دوڑ تو ہوتی تھی تیر اندازی کی بھی ہوتی تھی اس لیے بہرحال اس ہکا اتھ کہ احب الصلاۃ واکرہ الز کیا ناو اس اللہ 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 مزید تم وقت کھیل کود یل سہ ابسٹرکشن بنہ سانہ عبادت مز سہ گو تم وقت لہ ہاں تر مجھ یہ سنگنگ وغیرہ تہ سہ یہ سوری تر مز سنس عبادت مز خلل کران احب الصلاۃ واکرہ اللہو تو وی کرتن حسین صاحب پکتو احب کلام اللہ واکرہ احب القرآن واکرہ وشر الامور محدثاتها احب القران واكره بوسا واكره ال کیا دبات واکرہ الاقاویل اقاویل گنہ یعنی من گڑت کہانی واکرہ الاقاویل یہ اس والا بیسٹ شر الامور محدثاتها ویری گڈ چلو حاصل جزاک اللہ نصیر صاحب احب ڈیش واکرہ ڈیش احب الطہارت واکرہ النجاست النجاست جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ خیر جزاک اللہ خیر اچھا وان چھو شب صاحب شب صاحب احب وازوان ما اکرہ نا احب المعروف و اکرہ المنکر اچھا احب المعروف و اکرہ المنکر ویری گڈ منکر
مُنکر چھِنہٕ مُنکر. جزاک اللہ بہٕ وٕچھ حظ ہے وَنان اَصٕل اَصٕل. بہٕ چھَس شیخ عبداللہ صٲب. اُحِبُ ڈیش وَ اَکرَہُ ڈیش ویری گُڈ. وۄنۍ چھُ لاسٹ قادری صٲب دَپس تُہۍ تہِ فرمٲیِو تۄہہِ کَتھ چھُ پسنٛد تہٕ کیاہ چھُ ناپسنٛد. چلو جی تدریب السابع ایکسرسائز نمبر 7 اقرا الجمل الاتیہ ریڈ دی فالوئنگ سینٹنسز کان الرسول صلی اللہ علیہ وسلم مثلا عالیا فی الاخلاق خرج الرسول صلی اللہ علیہ وسلم مع بعض اصحابہ قال الجميع نحن نقوم عنك بهذا العمل. چلو جی نمبر 4 كانت معهم شاة. 5 عرف اصحابه عنه كثيرا من الصفات. 6 المسلمون يتعاون بعضهم مع بعض. 7 هاجر الى المدينة صحابيان جليلان. نمبر 8 التواضع والرحمة صفتان من صفات رسول الله صلى الله عليه وسلم. التدريب الثامن exercise number 8 القاعدة النحوية grammatical rule نحوي قاعدة grammar قاعدة المفرد والمثنى والجمع يشو عايز بدي كتاب مست بورموت مگر يت شو وين تھوڑا بي عايز extend كريت تيت المفرد گو singular المثنى گو dual والجمع گو plural عربي زبان مش اس پاي بار بار مفرد گو singular يعني واحد اك مُسنا گوٚو زٕ ڈُویلو تہٕ جمع گوٚو ترٛےٚ ترٛےٚ کھۄتہٕ ژوٚر. یہِ چھُنہٕ اِنٛگلِش یا اُردو یا باقٕے زبانن ہِنٛدۍ پٲٹھۍ کیٚنٛہہ. سِنٛگیوٗلَر گوٚو اَکھ تہٕ پٕلوٗرَل گوٚو زٕ یا دۄیہِ کھۄتہٕ ژوٚر. ییٚتہِ چھُ اَکھ زٕ ترٛےٚ ترٛےٚ کھۄتہٕ ژوٚر. الاسم الاسم مُسلِم مُسلِمانی مُسلِمون مُسلِمَتُن مسلمتان مسلمات حاج حاجان حجاج مدينة مدينتان مدن اتما چھوٹی وشان ڈفرنس پیٹ کن گونی کن دون مز مسلمون مسلمان مسلمون مسلمات مسلمتان مسلمات مگر تل کن حاج حاجان اتنگو صحیح ترم چھ کمپلیٹ چینج حجاج مدیٖنتُن مدیٖنتانی یوٚتانۍ گوٚو صحیح مُدنُن مُدنُن اَتٮ۪تھ چھُ کَمپٕلیٖٹ چینٛج. یِہوے چھُ وٕچھُن اَسہِ وٕچھو شرح کیاہ چھُ شرح ایٚکٕسپٕلنیشن امامک اسماء تحت ثلاثه اعمده اعمده گوٚو یعنی کالم بیسِکلی کالم ہیٚکو وۄنۍ ییٚتہِ ہیٚکو أسۍ دٔپِتھ ترٛےٚ گرُپ امامک اِن فرٛنٛٹ آف یوٗ آر اسماء ناؤنز تحت ثلاثه اعمده انڈر تھری کالمز انڈر تھری کالمز آپ کے سامنے اسما ہے جو کہ تین کالمز میں ہے. تعمل فی ہذه الاسما تعمل گو پونڈر غور کرو فی ہذه الاسما ان اسما میں وحاول اور کوشش کرو حاول کیا گو حاول یحاول محاولہ محاولہ گو ٹرائی تو حاول چھ فعل امر حاول مز حاول یحاول حاول اگر میں کٲنسہ آسہ دپن کٲنسہِ لڑکس کٲنسہِ مردس کوٗشش کر کوٗشش کرو تٔمِس دپہٕ ہاول ٹراے ٹراے کوٗشش کرو وحاول ان تعرف الفرق بين الاسماء في كل عمود من هذه الاعمده ونظائرها تحت العمودين الاخرين. یہِ چھُ دپان غورو فکر کٔرِو غور کٔرِو یِمن ناون پٮ۪ٹھ یِمن اسماعن پٮ۪ٹھ وحاول اور کوٗشش کرے کہِ آپ جانے فرق ان اسما میں فی کل عمود ہر ایک عمود میں جو اسما ہے ہاں ان پہلے دو میں سے اور ان کو ان کے ساتھ کمپیئر کرے نظائرہا ان جیسے نظائر نظیر گو سملر سملر ٹو دیم تحت العمودین الاخرین اور جو باقی دو عمود ہے ان کے ساتھ ان کو کمپیئر کرے یعنی
یہِ چھُ دَپان گۄڈنِکۍ زٕ چھِ یِم زَن ہیٚرِم زٕ چھِ نہ, یعنی ہیٚرِم زٕ رووَن دَپہٕ یِتھ کٔنۍ, تِم کٔرِو بٔنۍمٮ۪ن دۄن رووَن سۭتۍ کَمپِیر. کَرنٕچ کوٗشِش عاوِل تحت المودی الاول تجد عددا من الاسماء التي يدل كل منها على واحد واحد. پہلے چلو پہلے رو میں آپ دیکھیں گے کہ تجد عددا من الاسماء التي, کہ ایک اسما کا عدد ہے, التی جو کہ یدل دلالت کرتے ہیں, کل منہما ان میں سے ہر ایک, على واحد ایک پر, واحد یا ایک مرد پر یا ایک عورت پر, واحد کو میسکلین واحدہ کو فیمینن, ایدر دے انڈیکیٹ سنگولر میسکلین اور سنگولر فیمینن. فالاسم الاول مسلم, سو دا فرسٹ ناؤن دیٹ از مسلم یدل علی رجل مسلم واحد, دلالت کرتا ہے, انڈیکیٹس ون مسلم مین, ون مسلم مین. ومن ثم یطلق علیہ مفرد مذکر, ومن ثم یہ ثم کیا ہے, ثم اور یہی سے, اینڈ فرام ہیئر یا اینڈ فرام ہیئر یطلق اطلاق ہوتا ہے, علیہ اس پر مفرد مذکر, اور اس پر اطلاق ہوتا ہے کس نام کا, مفرد مذکر یعنی سنگولر میسکولین سنگولر. والاسم الثانی اینڈ دی سیکنڈ ناؤن مسلمہ یدل علی امراۃ مسلمۃ واحدہ, اور دوسرا اسم دلالت کرتا ہے ایک مسلمان عورت پر. ومن ثم یطلق علی ھذا الاسم مفرد مؤنث, اور یہاں سے اس نام پر, اس اسم پر, اس اسم کا اطلاق ہوتا ہے کس پر, مفرد مؤنث پر, یعنی سنگولر فیمینن سنگولر پر. وہکذا فی الاسمین الاخرین, اور اسی طریقے سے دو دوسرے اسموں میں, یمزن تم پچ. تحت العمود الثانی چھنا ہے کہ یمز حاج حاجانی, اچھا مدینہ مدینہ تانی, یہ چھ یژھان تی بیسیکلی دپن ہاں یا یہ سوری یز حاجن تو مدینہ تن, اس کرو فی الحال اتھ پٹھ اس وچھو وار وار حاجن تو مدینہ تن, تم تہ اتھے کن کران. اچھا تحت العمود الثانی تجد عددا من الاسماء اسماء التي يدل كل واحد منها على اثنين او اثنتين. اب آپ دیکھیں گے تحت العمود الثانی دوسرے کالم کے نیچے, تجد عددا من الاسماء من الاسماء, آپ دیکھیں گے بہت ساری اسماء, التي يدل كل واحد منها على اثنين او اثنتين, ایسے اسماء دیکھیں گے جو کہ جن میں سے ہر ایک دلالت کرتا ہے دو پر, دو مردوں پر یا دو عورتوں پر. فالاسم الاول مثنى مذکر, پہلے اسم کو یعنی جو دو میسکولین کی طرف اشارہ کرے, ڈویل میسکولین, دو مذکر کی طرف, اس کو مثنى مذکر بولتے. والاسم الثانی, والاسم الثانی مسلمتان يدل على امرأتين مسلمتين. ومن ثم يطلق اچھو اخلاين گمسکپ, ومن ثم يطلق على هذا الاسم مثنى مؤنث وهكذا في الاسمين الاخرين. یعنی بیسیکلی چھو اتھ کیا, گۄڈنیُک اسم ہسا چھو تُہۍ وٕچھان مسلمانی, مسلمانی چھُ دلالت کران دۄن مسلمان مردن پٮ۪ٹھ, اس لیے چھُ اتھ پٮ۪ٹھ اطلاق گژھان کمیُک ناو, مثنى مذکر, مثنى مذکر. تہٕ بیاکھ یُس اسم چھُ مسلمتانی, سُہ چھُ دلالت کران دۄن مسلمان زنٮ۪ن پٮ۪ٹھ, تہٕ تتھ چھُ اطلاق گژھان تتھ پٮ۪ٹھ کمیُک ناو, مثنى مؤنث. یِتھے کٔنۍ چھُ ہُمن دۄن تہِ, کمن, ہُمن دۄن, ہا جانہِ مدینہ تانہِ. وٕچھتو وَلَعَلَّكَ تُلَاحِظُ, اور شاید کہ آپ ملاحظہ کر رہے ہو, آئیدن یہ بھی کہ ان کل اسم تحت هذا العمود قد انتهى بالالف والنون ومن ثم تعرف ان المثنى اسم يدل على اثنين او اثنتين وينتهي بالالف والنون. اور شاید کہ آپ نے ملاحظہ کیا ہو کہ ان یعنی دویم گروپ چھ, دویم گروپ, دویم عمود, دویم کالم, اتھ منٛز ییٖتیٛاہ تہِ اسما چھِ تۄہہِ آسہِ وٕچھمُت کہِ یِم چھِ اینڈ گژھان الف تہٕ نوٗنہٕ سۭتۍ, اور یہاں سے ومن ثم, اور یہاں سے, اینڈ فرام ہیئر تعرف, یو نو ان المثنى, کہِ ڈویل اسم ایک ایسا ناؤن ہے, ایسا اسم ہے, یدل علی اثنین او اثنتین, جو کہ دو مذکر یا دو مؤنث پر دلالت کرتا ہے, وینتہی بالالف والنون, اور جو اختتام پذیر ہوتا ہے الف اور نون پر.
جس کے آخر پر الف اور نون آتا ہے چھنا. مسلمس کریو تو الف نون ایڈ مسلمانی, مسلمتونس کریو الف نون ایڈ مسلمتانی. گو ڈویل زن مسنہ چھو آسان چاہے مذکر آئیس ہے مونس آئیس دیٹ اینڈس ود الف نون. یہ کورس ملاحظہ وہی سائے ابزرو کورس. تحت العمود الثالث تجد عددا من الاسماء التي يدل كل اسم منها على اكثر من اثنين من اثنين. تريمس کالم استحت وچھو تی تم اسماء یم سے دلالت کران چھ کت پٹھ تتس اسمس پٹھ یس زن دوی کھوت ژور چھ ترے ات کن دب ترے ترے یا ترے کھوت ژور چھ على اکثر من اثنین دو سے زیادہ, دو نہیں دو سے زیادہ. توے کور میں پراپر یوز تھری اور مور دین تھری. یہ چھ بیسیکلی مچھ شارٹس على اکثر من اثنین مور دین ٹو. فالاسم الاول مسلمون يدل على ثلاثه رجال, رجال مسلمین او اکثر. جو پہلا اسم ہے مسلمون وہ دلالت کرتا ہے تین یا تین سے زیادہ مسلمان مردوں پر. وقد انتہا هذا الاسم بالواو والنون, اور یہ اسم جو ہے یہ انتہا ہوتا ہے واو اور نون سے. چھنا مسلمون مسلمانی مسلمون مسلمس کری واو نون ایڈ. ومن ثم يطلق عليه جمع مذکر سالم, اور یہاں سے اس پر نام جو مطلق ہو گیا جس نام کا اطلاق ہو گیا وہ کس کا؟ جمع مذکر سالم ساؤنڈ میسکولین پلورل اچھون مت پلورل قسم جمع تقسیر تو جمع سالم. جمع تقسیر گو بروکن پلورل تو جمع سالم گو ساؤنڈ پلورل. جمع سالم چھو اکس رولس فالو کران تو تر رولس فالو کرت تم جمع بناوان تم پلورلز بناوان اوے تر جمع سالم دپا ساؤنڈ پلورل. تس مجھ پر مذکر گو جمع مذکر سالم, مونس گو جمع مونس سالم. البتہ بروکن پلورل بلکہ غالب اکثریت جمع ہنس بروکن پلورل یعنی جمع تقسیر سن کن رولس فالو کران کی بلکہ عرب ات کن تت استعمال آئے کران اللہ تعالیٰ ہن ات کن یوز کور ٹیٹ نبی صلی اللہ علیہ وسلم ات کن یوز کور عرب ات کن یوز باقی اس کران استعمال ہم بھی ویسے ہی استعمال کرتے ہیں بنا کسی رول کے. تو بہرحال تیش ہوتا جمع مذکر سالم وچ والاسم الثانی مسلمات یدل علی ثلاث نساء مسلمات او اکثر. اس کرا واضح پٹک دیتا یہ تھی کور میں اینڈ جمع مذکر سالم استش تو باقی وچھو انشاءاللہ کل کتنا تک گسی چور. واخر الدعوانا ان الحمد للہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ.